السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، هڪ نظر هيڊلائنز تي. آمريڪا ۽ ايران وچ ۾ جاري ڳالهين ۽ معاهدي بابت اهم اڳڀرائي، وفاقي گهرو وزير محسن نقوي جي ايران جي پرڏيهي ۽ گهرو وزير سان ڌار ڌار ملاقات، محسن نقوي ايراني پرڏيهي وزير عباس عراقچي سان ملاقات ڪري ايراني سپريم ليڊر لاء وزيراعظم شهباز شريف ۽ فيلڊ مارشل سيد عاصم منير جو پيغام پهچايو. گهرو وزير محسن نقوي چيو آهي ته ايران ۽ پاڪستان وچ ۾ ڀائپي وارا لاڳاپا آهن، هڪ ڀاء سان مسئلو ٿيندو ته ٻئي ڀاء کي احساس ضرور ٿيندو. گلگت بلتستان اسيمبلي جي 24 سيٽن تي عام چونڊن لاء پولنگ عمل جاري، پي پي ۽ نواز ليگ ۾ سخت مقابلو، پي پي پاران 23 ۽ نواز ليگ جا 22 اميدوار ميدان ۾ لٿل. M Q M, J U I, Jamaat Islami, Qaf league, Istehkam party ۽ آزاد اميدوار به مختلف تڪن تي بيٺل. ووٽنگ جو عمل شام 5 وڳي تائين جاري رهندو. Chief election commissioner Raja Shahbaz مختلف پولنگ اسٽيشنز تي پهچي جائزو ورتو. اليڪشن جي نگراني لاء ڪنٽرول روم قائم. چيف اليڪشن ڪمشنر راجا شهباز چيو آهي ته جنهن کي شڪايت هجي ڪنٽرول روم سان رابطو ڪري. چونڊ عمل شروع ٿيندي ئي وڏي انگ ۾ ووٽر پولنگ اسٽيشن تي پهچي ويا، ووٽرن جون قطارون لڳي ويون، 24 سيٽن تي 400 کان وڌيڪ اميدوار ميدان ۾ لٿل. اليڪشن ڪميشن موجب چونڊ عمل ۾ 9,58,480 ووٽر پنهنجي ووٽ جو حق استعمال ڪندا. 1391 پولنگ اسٽيشنز مان 349 پولنگ اسٽيشن حساس ۽ 551 انتهائي حساس قرار. ڪنهن به اڻوڻندڙ صورتحال کي منهن ڏيڻ لاء 12,000 رينجرز ۽ 6,000 پوليس اهلڪار مقرر. Chairman peoples party Bilawal Bhutto Zardari Azad Jammu ۽ Kashmir جي صورتحال مان ناخوش. ذريعن موجب بلاول ڀٽو زرداري ڄمون ۽ ڪشمير جي موجوده سياسي صورتحال بابت اڄ شام پيپلز پارٽي آزاد ڪشمير جو اجلاس اسلام آباد ۾ سڏائي ورتو. ذريعن موجب بلاول ڀٽو آزاد ڪشمير جي صورتحال کي نظر ۾ رکندي اجلاس ۾ اهم فيصلا ڪندو. آمريڪا ۽ ايران ڳالهين بابت معاهدي جي معاملي تي اهم اڳڀرائي، وفاقي گهرو وزير محسن نقوي تهران پهچي ويو، ايران جي گهرو وزير سڪندر مومني سان ملاقات، وفاقي گهرو وزير محسن نقوي اڄ ايراني قيادت سان اهم ملاقات ڪندو ۽ ايراني supreme leader ۽ field marshal Syed Asim Munir جو پيغام به پهچائيندو ۽ آمريڪا سان حتمي معاهدي لاء ڳالهه ٻولهه ڪندو. سنڌ سميت سڄي ملڪ ۾ اڄ کان 12 جون تائين سخت گرمي جي اڳڪٿي، سنڌ جي مختلف علائقن ۾ گرمي پد 52 سينٽي گريڊ تائين پهچڻ جو امڪان، دادو ۾ سڀ کان وڌيڪ 46 ڊگري سينٽي گريڊ گرمي پد رڪارڊ، لاڙڪاڻي ۽ جيڪب آباد ۾ 45، نوابشاهه ۾ گرمي پد 44 ڊگري سينٽي گريڊ رڪارڊ ڪيو ويو، سکر ۾ 43 ۽ حيدرآباد ۾ گرمي پد 42 ڊگري رڪارڊ. موسميات کاتي جو چوڻ آهي ته ڪراچي ۾ گرمي پد 40 کان 43 ڊگري سينٽي گريڊ پوڻ جو خدشو آهي، شهرين کي غير ضروري گهرن کان ٻاهر نه نڪرڻ جي هدايت. اڳوڻي صوبائي صلاحڪار اسماعيل ڏاهري جي لاڙڪاڻي جيل ۾ طبيعت خراب، جيل کان اسپتال منتقل، ڊاڪٽرن پاران اسماعيل ڏاهري جون بلڊ پريشر ۽ شگر جون ٽيسٽون ڪيون ويون. ذريعن مطابق اڳوڻي صوبائي صلاحڪار اسماعيل ڏاهري جي طبيعت سڌرندڙ آهي. مس ڀرڳڙي ڀرسان قومي شاهراهه تي حادثي ۾ ٻه ڄڻا فوت، ٽي زخمي. ٽنڊو سعيد خان اسٽاپر تيز رفتار ٽرالر جو ڪار کي ٽڪر، فتح محمد مري ۽ علي مصطفيٰ فوت، ساجن، مهر علي ۽ غلام مرتضيٰ زخمي ٿي پيا. ٽنڊي رحيم ڀرسان شاهاڻي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، هڪ ڄڻو قتل، ڳوٺ دوست محمد شاهاڻي ۾ جهيڙي دوران گوليون لڳڻ سبب محمد رحيم شاهاڻي مارجي ويو، تعلقي اسپتال مان ضروري ڪارروائي بعد مقتول جو لاش گهر پهچائڻ تي ڪهرام مچي ويو. سنڌ جي ڏاهي ۽ قومي عوامي تحريڪ جي سربراهه رسول بخش پليجي جي اٺين ورسي ملهائي پئي وڃي، جنگشاهي ۾ جلسو ٿيندو، ڳوٺ منگر خان پليجي ۾ جلسي ۾ شرڪت لاء مختلف شهرن کان ڪارڪنن جا قافلا پهچڻ شروع ٿي ويا، هزارين ماڻهن جي ويهڻ لاء پنڊال تيار ڪيو ويو.